السلام عليكم. إذا اليوم غادي نشوفوا الدرس الرابع من دروس مادة الفيزياء الدورة الثانية، اللي هو الدرس ديال إيكيليبر دان كور سومي أدو فورس، توازن جسم خاضع لقوتين. باش تفهموا هذا الدرس ضروري خاصكم تكونوا ضابطين لي زاكسيون ميكانيك اي لي فورس. غنخلي لكم اللين ديالهم تحت في لا ديسكريبسيون، هبطوا تفرجوا فيهم لانهم مهمين بزاف. Donc quelles sont les conditions d'équilibre d'un corps soumis à deux forces؟ باش نجاوب على هاد لا كيسيون غادي ندرسوا واحد لو كور. هاد لو كور مثلا سي ان كور اس. شفنا في الدرس ديال لي زاكسيون ميكانيك اي لي فورس باش ندرسوا واحد لو كور كنديروا لو بيلان دي فورس et les caractéristiques de chaque force. Donc on va prendre un corps S de masse négligeable soumis à deux forces. دو ماس نيجليجابل باش نحملوا القوه المطبقه من طرف الارض على هذاك لوكور. دونك كلما كان هذاك الجسم تري ليجير يعني خفيف، كلما كتكون شده القوه المطبقه من طرف الارض على هذاك لوكور صغيره بزاف. داكشي علاش كنحملوها. نمروا لو بيلان دي فورس. Premièrement le système étudié c'est le corps S, c'est ce corps. Donc on a dit que ce corps est soumis à deux forces، يعني قلنا هذا الجسم خاضع لقوتين. Donc F1 c'est la force exercée par le dynamomètre 1 et F2 c'est la force exercée par le dynamomètre 2. يعني هاد القوة الأولى هي القوة المطبقة من طرف الدينامومتر الأول، والقوة الثانية هي القوة المطبقة من طرف الدينامومتر الثاني. بما أننا حملنا القوة المطبقة من طرف الأرض دونك هاد لو كور سومي أ دو فورس. دونك هاد لي دو فورس غادي ندرسو المميزات ديالهم، لي كاركتيرستيك ديالهم اللي شفنا في الدرس ديال لي فورس. Donc نبداو بلا بروميير فورس اللي هي لا فورس اكزercée par le dynamomètre 1. اما كنرمزوا لها ب F1 او لا F1 sur S، يعني القوه المطبقه من طرف لو دينامومتر 1 على هذاك لو كور S. بالنسبه لو بوين دابليكاسيون سي لو بوين A، هي النقطه فاش كيأثر لو فيل دو دينامومتر sur le corps S. La direction, soit on dit que c'est la droite passante par le point A, ou bien on peut dire que c'est la droite AB, parce que la droite passante par le point A passe aussi par le point B, donc on peut dire que c'est la droite AB. يعني كيمكننا نقولوا المستقيم المار من النقطة A ولا المستقيم AB لأنه كيمر حتى من النقطة B. Donc le sens c'est de A vers le dynamomètre 1، يعني من A لهاد لو دينامومتر كتجر هذاك لو كور عندها، et l'intensité كما كنشوفوا هنا في le dynamomètre fa égale à 1 newton. بالنسبة la deuxième force qui est exercée par le dynamomètre 2, donc le point d'application c'est le point B, la direction c'est la droite AB qui est douze à la B ou A, donc c'est aussi la droite AB. Le sens c'est de B vers le dynamomètre numéro 2, et l'intensité c'est 1 newton كما هو مبين في le dynamomètre. Donc باش نعرفوا les conditions d'équilibre de ce corps غادي نقارنوا les caractéristiques des forces exercées sur ce corps. La première force qui est exercée par le dynamomètre 1 et la deuxième force qui est exercée par le deuxième dynamomètre. Donc هنا أول حاجة كنلاحظوها عندهم نفس الاتجاه، la même direction c'est la droite AB. ثاني حاجة عندهم la même intensité، نفس شدة القوة. وثالث حاجة اللي هي لو سونس. دونك كنلاحظوا بأن عندهم دي سونس اوبوزي، عندهم منحيان متعاكسان ولا متقابلان. دونك هنا دو A vers le dynamomètre 1 وهنا دو B vers le dynamomètre 2. واحد كيشوف للفوق وواحد كيشوف لتحت. Donc ils ont des sens opposés. En général, les conditions d'équilibre d'un corps soumis à deux forces, premièrement, ils doivent être collinéaires. يعني la même direction. كما شفنا في هذا l'exemple, la direction ديالهم بجوج c'est la droite AB. Ils ont de sens opposés، يعني متقابلان. مثلا واحد كيشوف للفوق واحد كيشوف لتحت. Et ils ont la même intensité. منطقيا باش يكون هذاك لو كور في توازن، القوة باش كيجروا واحد لو كور نفسها القوة باش كيجروا لوطر كور باش كيكون في توازن. كتكتب tout simplement F1 plus F2 égale le vecteur nul. Attention هنا ماشي زيرو، c'est le vecteur nul المتجهة المنعدمة. Et les deux forces ont la même droite d'action. La première force plus la deuxième force égale le vecteur nul هي نفسها هاد العلاقة.
لانه الى حولنا اف دو للطرف الثاني غادي تولي عندنا موان اف دو. دونك سي لا ميم غولاسيون، يعني عندهم اتجاهان متعاكسان. لي دو فورس اون من droit d'action يعني عندهم نفس الحامل ميم سيبور، يعني هذيك لا droit d'action خصها تكون كتشترك فيهم بجوج. مثلا لا droite AB اللي شفنا في لوكزامبل. نعاودو نرجعو لي شيما اللي شفنا في الاول باش نطبقوا عليه هاد لي كونديسيون. دونك اول حاجه قلنا لا ميم ديريكسيون سي لا droite AB دو سونس اوبوزي، كما كتشوفوا F1 كتشوف الجهه اليمين و F2 كتشوف الجهه اليسار. دونك عندهم دو سونس اوبوزي ولا ميم انتنسيتي. هنا عندنا 1 نيوتن وهنا عندنا 1 نيوتن. دونك سالينا الدرس ديال اليوم. يكفي انك تعرف لي كونديسيون ديكيليبر d'un corps soumis à deux forces. نتمنى انكم تكونوا فهمتوا مزيان. شكرا على المشاهده والسلام عليكم.